ساڈے نال موجود ہن جناب عنایت اللہ مشرقی صاحب، جیہڑے کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے مرکزی صدر ہن۔ اساں انہاں نال گالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ اج دا جیہڑا پروگرام ہے، تساں کیا سمجھدے ہو کہ ایندے نال سرائیکی وسیب دے لوگاں کوں کتنا اک فائدہ ملسی؟ جی بالکل، فکری آگاہی نشست جیہڑی ہے نا، اوہ کہیں وی نظریاتی پارٹی واسطے بہوں اہم ہوندی ہے، کیونکہ نظریاتی پارٹی ہک نظریہ ہوندے، نظریہ جیہڑا ہے اوہ ہک علاقے دے حوالے نال کریئیٹ تھیندے۔ بھئی سارا سرائیکی نظریہ جیہڑا ہے اوہ کریئیٹ تھئے کہ اتھاں استحصال تھیندا پئے، اتھاں شناخت ساڈی ختم تھیندی پئی ہے۔ اوں حوالے نال نظریہ ہک کریئیٹ تھئے تے ظاہر ہے نوجوانی دی تربیت اوہ نظریاتی حوالے نال بہوں ضروری ہوندی ہے۔ نوجوان جیہڑے ہن اوہ کہیں وی تحریک دا ہک ظاہر ہے پاور which ہوندن۔ اس واسطے نوجواناں دی تربیت، تاکہ اوہ انہاں کوں سوال جو کوئی کرے نا بھئی تہاکوں سرائیکی صوبہ کیوں ضروری ہے یا تہاڈی شناخت دا کیا مسئلہ ہے، انہاں کوں پتہ ہونا چاہیدا ہے۔ اس واسطے فکری آگاہی نشست ہر پارٹی، نظریاتی پارٹی واسطے بہت ضروری ہے۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی وی ایہہ سلسلہ شروع کیتا ہویا ہے اور اج ہوں سلسلے وچ فکری تے آگاہی نشست تھئی۔ اچھا، عنایت اللہ مشرقی صاحب، جھوک ٹی وی وسیب دی آواز، سرائیکی وسیب دے لوگاں کوں، دانشور ہوون، شاعر ہوون، فنکار ہوون، انہاں کوں مطلب پروموشن دیندا ہے اور انہاں کوں گھن کے آندا ہے۔ جھوک ٹی وی دے بارے تہاڈے کیا کمنٹس ہن؟ ہاں، بالکل، ماشاءاللہ، میں پہلے وی تہاکوں گل کردا پیا ہاں کہ بہوں بہوں تہاڈے اپنی ایندے چ نکھار ہے اور تساں جیہڑے شوبز دے حوالے نال، سیاسی حوالے نال یا ادبی اور شعراء اور ثقافتی حوالے نال جیہڑا جھوک ٹی وی کم کریندا پئے، میں خراج تحسین پیش کریندا جھوک ٹی وی کوں اور تہاکوں۔ جی، بہت شکریہ۔ جی ناظرین، ساڈے نال موجود ہن جناب عنایت اللہ مشرقی صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے مرکزی صدر ہن اور ماشاءاللہ بڑے نفیس شخصیت ہن۔ انہاں کولوں ٹائم بڑا سوکھا مل ویندا ہے، لیکن ایہہ کہ انہاں دیاں گالھیں بڑیاں پیاریاں ہوندیاں اور ساکوں انہاں کول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان حسین اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز۔ اور اساں اس ٹائم موجود ہیں جناب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے سیکرٹریٹ دے اندر اور ساڈے نال موجود ہیں جناب چیئرمین رانا فراز احمد نون صاحب۔ اج دا انہاں دا اک پروگرام ہئی، اوندے حوالے دے نال انہاں نال گالھ مہاڑ کریسوں کہ اج دا جیہڑا تہاڈا پروگرام ہے، ایندا مقصد کیا ہے اور ایندے نال سرائیکی عوام کوں کیا آگاہی ملسی؟ جی، شکریہ جھوک نیوز، تساں ہمیشہ اہم ایونٹس کوں اپنی کوریج دتی۔ اج دی اہم تقریب اس حوالے نال انتہائی اہم ہے کہ ایندا جیہڑا مین بنیادی مقصد ہے، جیہڑے ساڈے نویں آون والے تحریک نال جڑن والے نوجوان ہن، ساڈی یوتھ ہے، انہاں دی فکری نظریاتی تربیت کیتی ونجے اور کیا ایہہ تحریک کیوں شروع تھئی، کیا وجہ ہن، کیا مقاصد ہن، ساڈی تہذیبی ثقافتی کیا ڈیمانڈ ہن، ساڈے دھرتی ماں دا کیا ساڈے تے قرض بندا ہے، کیا ساڈا فرض بندا ہے، کیا تقاضے بندے ہن، کیا ساڈے حقوق ہن، کیا ساڈے فرائض ہن، کیہڑے ساڈے حقوق ہن جنہاں کول اج تک ساکوں تشنہ رکھا گیا، محروم رکھا گیا۔ ساڈی سٹرگل دے نتیجے چ ساکوں کیا ملسی، بحیثیت قوم ساکوں شناخت کیویں ملسی، ساڈے حقوق دی بازیابی کیویں تھیسی۔ ایہہ تمام چیزاں ہن جیہڑے اج دی میٹنگ وچ ساڈے انتہائی سینئر خطے دے نامور دانشور پروفیسر اکرم میرانی صاحب، جیہڑے کہ کہیں وی تعارف دے محتاج نہیں، کئی کتاباں دے مصنف ہن۔ اور انہاں دے اساں آپ ہی جیہڑا آغاز کیتا ہے تے انہاں دی کتاباں تے کتابچے اور پمفلٹس اور کالمز پڑھ کے ساڈے اپنی نظریات کوں اساں تقویت دتی، آبیاری دتی۔ اج ایہہ یوتھ پارلیمنٹ توں آغاز کرن والی ایہہ تحریک، ایہہ جماعت اج اک تناور درخت الحمدللہ بن چکی ہے، تے اوندے پچھوں ایسے ہی سینئرز دا کردار ہے۔ تے مقصد ایہہ ہے کہ ایسے سینئرز کوں دوستاں تک وی رسائی حاصل کیتی ونجے، جیندے وچ جیہڑا سوال جواب دا کوئز تھئے، کویسچن آنسر the ہک سیگمنٹ تھئے، اوندے وچ دوستاں کوں بہت ساری تشنگی جیہڑی ہے اس تحریکی حوالے نال اور لیکچرز دے حوالے نال اوہ دور تھئی ہے۔ انشاءاللہ ایس ڈی پی۔ اچھا رانا صاحب، اتھاں ہی میرا اک سوال ہے، جیہڑی اج دی، جیویں اج دا تساں اک بہت اچھا پروگرام کیتا ہے، ایندے نال جیہڑے ساڈے یوتھ نوجوان لوگ ہن، انہاں کوں ڈھیر ساری چیزاں دی آگاہی ملدی جیہڑی کہ انہاں کوں پتہ ہی کائنی۔ کیا ایہہ پروگرام سالانہ ہوندا ہے یا ہر مہینے ہوسی؟ ایندا کیا مطلب شیڈول کیا ہے؟ پہلے ماہانہ ایہہ پروگرام ہوندا ہی سہی، لیکن اوندے بعد کرونا تے کجھ معاملات دی وجہ توں تعطل دا شکار تھیا۔ انشاءاللہ ہن دوبارہ ایکوں کنٹینیو کیتا سے اور ایہہ نشست، فکری نشست دا سلسلہ جاری رہسی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال موجود ہن جناب چیئرمین رانا فراز احمد نون صاحب اور اپنی خوبصورت گالھ مہاڑ سرائیکی وسیب دے لوگاں نال شیئر کریندے پئے ہن۔ تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاڈا اپنا میزبان۔ جی مسن صاحب، اج دا جیہڑا پروگرام سرائیکستان ڈیموکریٹ پارٹی نے ماشاءاللہ بڑا خوبصورت پروگرام ہئی۔ ایندے نال یقیناً جیہڑے نوجوان ہن، تساں کیا سمجھدے وے کہ ایندے وچ نوجواناں کوں کتنا اک سکھن کوں ملسی؟ بالکل سئیں، نوجوان دی خاطر پروگرام بنے اور ہیں وقت تک کہیں سرائیکی پارٹی نے ایجھا پروگرام نہیں کیتا جیہڑا فراز نون صاحب اپنے پلیٹ فارم توں کریندے پن۔ ایندے چ ایہہ کہ ہر نوجوان کوں پتہ لگسے کہ بھئی اساکوں تحریک کوں چاون، ہیں سٹیج تک پجاون، ایندی ابتدا کراون دے کیا مقصد ہن، کیا وجوہات ہن، جیہڑے نوجواناں کوں پتہ نہیں۔ کافی سارے سوالات بچے نے کیتے ہن۔ جتھوں ظاہر تھیندا ہا، صاف ظاہر تھیندا کہ ساڈے بچے کنے او جواب کینی جیہڑے لوگ انہاں کوں سوال کریندن۔ ایں نشست دے نال انشاءاللہ ایجھیاں بیاں نشستاں لگسن۔ اساں اپنے نوجواناں کوں مکمل طور تے بریف کریسوں۔ آئندہ کنوں جیہڑا بندہ انہاں کوں وی کوئی سوال کرے، ہر سوال دا جواب انہاں کنے ہونا چاہیدا ہے، تاں او ساڈے تحریک دے صحیح کارکن ثابت تھیسن۔ اچھا، ماشاءاللہ، تساں سرائیکی جماعت دے نال بہت پرانے اور سینئر ہو۔ میرا اک پرسنل سوال ہے کہ سرائیکی جماعتاں بڑیاں ساریاں دعویدار ہن، سرائیکی وسیب دے حوالے نال، سرائیکی خطے دے حوالے نال، سرائیکی سیاست دے حوالے دے نال۔ میں کڈاہن ایسا نہیں ڈٹھا کہ کوئی بڑا وڈا ایونٹ کہیں سرائیکی پارٹی نے کیتا ہووے، سوائے سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے علاوہ۔ دراصل گالھ ایہہ ہے کہ بھئی، کافی جماعتاں دا ہوون کوئی ساڈے واسطے نقصان دہ کینی۔ ایندے اتے اساں کہیں کوئی اعتراض نہیں کر سکدے۔ لیکن آگاہی تے ضروری ہے نا۔ آگاہی دا اک سلسلہ ہے کہ بھئی، ہر پارٹی دے نال کچھ نہ کچھ بندے ہن۔ بندہ جماعت بنا کے، پارٹی بنا کے گھر بہہ ونجے، اوندا فائدہ تاں نہ، اوندا کوئی فائدہ نہیں۔ بعض بندے ایجھے ہن، ساڈے ابتدائی ساتھی خانپور کٹورہ توں 80 دی دہائی چند ایسے ہن جیہڑے اساں نال اجلاسیں چ باہندے ہن۔ کچھ عرصے دے بعد ڈٹھو سے کوئی پارٹی دا ڈو بندے، انہاں کنے چار عہدے نہیں پورے تھیندے۔ ایویں کافی ساریاں پارٹیاں ہن، لیکن اساں کوں ایں گالھ تے بالکل کوئی نہیں اعتراض ہے، اساڈا ایشو کینی، کیونکہ اساڈی منزل مقصد ہک ہے۔ ساڈا سوال تے ہے نا، تہاڈا ایشو کینی، ساڈا سوال ہے کہ سرائیکی وسیب دے وچ ڈھیر ساریاں ایسیاں پارٹیاں جیہڑیاں دعویدار ہن سیاسی حوالے نال، سرائیکی صوبے دے حوالے نال۔ آیا کہ کڈاہن اساں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے علاوہ انہاں دا کڈاہن کوئی ایسا ایونٹ نہیں ڈٹھا جیندے نال سرائیکی وسیب دے لوگاں کوں کوئی فائدہ ملا ہووے؟ جب تک اساں متحد نہ تھیسوں، ہک اتحاد نہ بنیسوں، ہوں وقت نہیں کوئی ہک بئے کنوں کچھ جلن وی ہے جیہڑی آہدوں کہ بھئی، فلانی پارٹی ودھدی پئی، اگر اساں کوئی اتحاد کر گھندوں تے کہیں بئے دا ناں اچا کیوں نہ تھی ونجے، لیکن ناں ہمیشہ کم دے نال تھیندے۔ جیہڑا کم فراز نون صاحب پئے کریندے نیں، وقت نہیں کوئی سرائیکی پارٹی نہیں پئی کریندی۔ اگر کئی پارٹیاں ہن جنہاں وچ انہاں دے صرف عہدیدار پورے ہن، چند ایسیاں پارٹیاں جنہاں دے میں ناں گھنن گوارا نہ کریساں، مناسب نہ سمجھساں، لیکن ایسیاں پارٹیاں جنہاں دے چند ہن، لیکن اساڈا ایہہ ایشو ہے ہی کینا کہ کتنیاں پارٹیاں نیں، انہاں دے نال کتنے بندے نیں۔ اساڈا ایشو ہے کہ اساڈی منزل ہے کہ ہر بندہ اپنے اپنے رستے توں ٹردا آمدے۔ جیلے اساں منزل دے نیڑے پہنچسوں، سب لوگ اپنے آپ آٹومیٹک متحد تھیونا پوسے، بیا کوئی چارہ ہی کینا ہوسے۔ کہ سرائیکی وسیب دا ایں ٹائم جھوک ٹی وی جیہڑا ہے، او سیاسی، سماجی لوگاں کوں، دانشور لوگاں کوں ایں ٹائم پروموٹ کریندا پئے، مطلب انہاں دے سرائیکی وسیب دی جیہڑی گالھ مہاڑ ہے، او دور تک پہنچیندا پئے۔ تہاڈا جھوک ٹی وی دے بارے چ کیا خیال ہے؟ جھوک ٹی وی دے بارے چ بہوں اچھا ساڈا خیال ہے۔ جھوک ٹی وی جیہڑا کردار ادا کریندا پئے وسیب دے وچ، او بیا کوئی ٹی وی نہیں ادا کریندا پیا۔ جی۔ اساں بہت مشکور انہاں دے، تہاڈے ٹی وی دے۔ اللہ کریسے، اللہ سئیں تہاکوں وی ہمت ڈیسے اور اساں دوستیں کوں، ساریں کوں ہمت ڈیسے کہ اساں او چینل ڈیکھوں جیہڑا ساڈے دل دے قریب ہووے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال موسٹ سینئر شخصیت، جیہڑے کہ ماشاءاللہ سرائیکی وسیب دے خوبصورت شخصیت ہن اور انہاں نے اپنی ساری زندگی سرائیکی وسیب واسطے، سرائیکی خطے واسطے خرچ کر دتی اور اجاں تک وی اپنے آپ کوں رواں دواں رکھا ہوئے نیں اور نویں نویں لوگاں کوں سرائیکی وسیب دے پارٹیاں دے وچ متعارف۔ جیویں کہ اساں تہاکوں دسا کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی نے اج آگاہی مہم دے حوالے دے نال، مطلب نوجواناں کوں او چیزاں دسن دے حوالے دے نال اک پروگرام ماشاءاللہ، جیندے وچ بڑے بڑے دانشور، بڑے بڑے او لوگ جنہاں دے کولوں علم دا خزانہ ہے سرائیکی حوالے نال، او موجود ہن اور اتھاں ڈھیر سارے لوگاں کوں بڑا کچھ سکھن کوں ملا۔ خاص طور جیہڑے ساڈے نوجوان ہن، یوتھ ہے، جنہاں کوں پتہ کینی سرائیکی تحریک دے حوالے نال، سرائیکی صوبے دے حوالے نال ڈھیر ساری چیزاں انہاں کوں سکھن کوں ملیاں۔ اور ساڈے نال ایں ٹائم ڈی جی خان دا اک وفد موجود ہے، انہاں نال اساں گالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ آیا کہ تہاکوں اج اتھوں کیسا محسوس تھئے؟ جی، السلام علیکم۔ میں شکر گزار ہاں جھوک ٹی وی دا اور رضوان قلندری صاحب دا، عبداللطیف لنڈ، تحصیل صدر ڈیرہ غازی خان، اور رانے صاحب، رانے فراز نون صاحب، ساڈے سرائیکستان، ایس ڈی پی سرائیکستان دے لیڈر اور بہت اچھی شخصیت دے مالک، جنہاں نے انوائٹ کیتا، اور تقریباً سارے دوست ایس ڈی پی نال، اپنی سرائیکی وسیب نال پیار کرن والے، اور انہاں دے اندر جنون جذبہ ہے جیہڑا گھن کے آئے اتھاں۔ اور اساں شکریہ ادا کرنے ہیں رانے فراز نون صاحب دا، جنہاں نے ایہہ اہتمام کیتے، اور شکریہ ادا کرنے ہیں جناب جھوک ٹی وی دا، رضوان۔ اچھا سر، میرا اج دا سوال ایہہ کہ تساں ماشاءاللہ ڈی جی خان توں سفر کر کے اتھاں تک پہنچے وے، ڈھیر سارے لوگاں دے نال، تساں کیا سمجھدے وے کہ ایسے پروگرام سرائیکی وسیب دے وچ تھیونے چاہیدے نیں یا نہیں؟ اساں آہدے ہیں ہر آئے روز تھیونے چاہیدے ہن۔ جیہڑے جیہڑے لوگ جتھوں جتھوں دے رہائشی ہن، ڈی جی خان دے، ڈیرہ اسماعیل خان دے، لیے دے، او اپنے قائد کوں باقاعدہ طور دے اتے انوائٹ کرن، دعوت ڈیون، اور تقریباً ہر آئے روز ایہہ پروگرام تھیونے چاہیدے ہن، ایہہ جلسے تھیونے چاہیدے ہن، تاکہ ساڈا ہک بہوں اچھا میسج ونجے حکمراناں تک، کیونکہ ساڈی منزل ہک ہے، سرائیکستان صوبہ۔ سرائیکستان صوبہ، ساڈی منزل ہک ہے۔ اور ایہہ پروگرام تھیسن، ساڈا وفد اکٹھا تھیسی، ساڈے جیہڑے اگوان ہن او اگوں تھیسن، اساں انہاں دے پچھوں کھڑ کے نے۔ ساڈی آواز ہے سرائیکی صوبے دی۔ اساں جب تک ہک مٹھ نہ تھیسوں، ہک آواز نہ بنسوں، ساکوں سرائیکی صوبے دی منزل نہ ملسی۔ اج دی نشست دے وچ تہاکوں کیا کجھ ملیا ہے جیہڑا کہ تہاڈے کول پہلے نہ ہئی؟ تساں کیا سمجھدے وے کہ اج دی نشست دے تہاڈے مطلب سرائیکی حوالے دے نال کیہڑی ایسی چیز ہے جیہڑی تہاکوں سکھن کوں ملی ہے؟ اج دے نشست تے ساکوں ایہہ سکھن ملے جناب کہ سوالاں دے جواب تھین، ان دے باوجود کافی سارے دوست ہن جنہاں کوں اپنا ساڈے سرائیکی دانشور نے بہوں اچھا سوالاں دے جواب دتے، میسج دتے، ان دے وچ کافی ساکوں آگاہی تھئی ہے۔ اور اینجھا ہی تقریبات تھیوݨیاں چاہیدیاں ہن، جن دی وجہ کر کے نے اساں ورکر جیہڑے ہن اسیں انہاں دے کولوں کجھ سکھن کوں ملے، اگوں اساں کہیں کوں سوالاں دا جواب وی دے سکوں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔